السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم البنات، فيديو جديد كالعادة. اللي ما هيش مشتركة معنا تشترك وتفعل الجرس باش يوصلها كل جديد، ولايك للفيديو إذا أعجبكم. الفيديو فيه موديلات قنادر، طرز، كتان وكاين قطيفة، متنوعة. طبعا اللون كان اختيار الزبونة وكان جد رائع على القماش كما راكم تشوفوا، صدر ودرعين. وهذا الموديل ايضا عنده الشقة لكن ما دارش الشقة. ننتقلوا للموديل الثاني اللي هو موديل الارغونزا المعروف اللي حطيته لكم البارح في قماش اخر. ايضا هذه الزبونة اختارت الصدر كما راكم تشوفوا والذراعين. هذا الموديل عنده الصدر وعنده الظهر والذراعين والشقة، لكن يجي شوية عريان، يجي مفتوح لانه من بعد راح يتفتحوا هادو الفراغات ويبقى مكانهم الارغونزا الشفاف. يعني كل وحدة واختيارها وكيفاش تحب الموديل يجي. طبعا من وراء الارغونزا راح يتعمر بالاحجار. ننتقلوا للموديل الثالث اللي هو معروف ومطلوب وخدمته بزاف في القطيفة وفي القماش العادي، وجا روعة، فيه لونين. هذا انا استخدمت ال blanc cassé او البيج مع ال marron clair، صدر ودرعين. وايضا كاين شقة، يعني motif الشقة. ننتقلوا للموديل الثالث اللي هو هذا، عملته على القماش crêpe normalement على ما اتذكر. فيه 3 الوان، جاي طرز مدكوك، فيه صدر والسبتة والدراعين. هذه الاخت مولات الموديل هذا ما دارتش السبتة، دارت فقط الدراعين والصدر. بالنسبة للأسعار خليولي في التعاليق بالأرقام كل موديل اللي يعجبكم، حبتوا تعرفوا السعر تاعو خليولي في التعاليق بالأرقام وانا نجاوبكم. ننتقلوا للموديل الثالث اللي هو قطيفة، هذا في الأزرق والطرز كان في الفير، جاي يهبل، صدر وظهر normalement والشقة. هذا الصدر وهذا الظهر من بعد يتفتح وعند الخياطة راح يتفتح سبتة في الظهر. هذا الموديل اللي كل مرة يتعاود الأرغونزا طبعا، وكل ما يتغير القماش ولون الخيط كل ما يكون أجمل. هذا الظهر تاعو تحبيه مفتوح وهابط حتى الأسفل، تحبيه هكا simple. انا نفضل هذا الموديل ما يتفتحش ويتعمر ب les strass، ولا يتفتح بشكل بسيط، يعني ماشي كامل، ما يجيش عريان وما يجيش مفتوح بزاف. خليكم الان مع باقي الموديلات. نتمنى الفيديو ينال اعجابكم ومشاهدة ممتعة وصحة فطوركم بعدا. سلام.